سبی ءَ تیرگواری ءِ دو جتائیں ویل ءَ دو مردم بیران ءُ یکے ٹپی۔ سبی ءِ دمگ لونی روڈ ءَ جتوئی پمپ ءِ نزیک ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ یک مردمے بیران، یکے ٹپی۔ واشک ءَ ہزارانی حساب ءَ مچ تباہی ءِ سیمسر ءِ سرا ایں۔ واشک ءَ سال ءَ ہزارانی حساب ءَ جوانیں کوالٹی ءِ جتائیں تہرانی ناہ در کئیت، بلے کولڈ اسٹوریج نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک ناہ کم نہاد ءَ بہا کناں، پرچا کہ ناہانی ہراب بوہگ ءِ ہترہ ایں۔ زمینداراں لکھانی حساب ءَ تاوان بوہگ ءَ انت۔ مستونگ ءَ کیسکو ءِ رویہ ءِ ہلاف ءَ بیپارانی زہرشانی۔ بیپاریاں کیسکو ءِ ردیں رویہ ءِ ہلاف ءَ شہر ءَ دربندیں ہڑتال کتگ ءُ شہر ءِ دگ ءُ دمگ بند کتگاں۔ زہرشانی کنوکاں کراچی کوئٹہ مزن دگ بند کتگ۔ خضدار ءَ تیل ءِ نہاداں گیشی ءَ پد گران نہادی گیش بوتگ۔ ہما نیزگاریں مردماں کہ آہانی آمدنی کم ایں، آ گران نہادی ءَ سرین پروش کتگاں۔ نوں مہلوک ءِ واستہ چکانی لاپ دیگ مزنیں جنجالے جوڑ بوتگ۔ مہلوک ءِ گوشگ ایں کہ سرکار مہلوک ءَ ریلیف دیگ ءَ بے سوب ایں۔ بیسیمہ ءِ گران نہادی ءَ نیزگاریں مہلوک تکانسر، نیامی طبقہ ءِ مردمانی جنجال گیش اَنت۔ بیسیمہ ءِ گران نہادی ءِ گرودار کنگ ءَ سرکار ءُ پرائس کنٹرول کمیٹی مہلوک ءَ ریلیف دیگ ءَ بے سوب اَنت۔ اوستہ محمد شہر ءَ صفائی نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک وڑ وڑیں نادراہی ءِ آماچ اَنت۔ دومی نیمگ ءَ میونسپل کارپوریشن اوستہ محمد شہر ءِ صفائی ءَ بے سوب اَنت۔ چریشی ءِ سبب ءَ شہر ءِ ہمک کنڈ ءُ دمگ ءَ بے صفائی ءَ دگہ ہچی گندگ نہ بیت۔ سبی ءِ میونسپل کمیٹی بے پرواہی ءِ سبب ءَ شہر گند ءُ گسڑانی آکوٹ جوڑ بوتگ۔ شہر ءِ سیوریج لائن ءَ گٹر ءِ آپ سر اتکگ اَنت، چریشی ءِ سبب ءَ سرجمیں شہر تالاب ءِ ندارگ پیش دارگ ءَ اِنت۔ جعفر آباد ءَ آپ ءِ تنگی ءِ ہلاپ ءَ جماعت اسلامی ءِ نیمگ ءَ زہرشانی۔ جعفر آباد ءَ ورگی آپ نہ گواہیت، مہلوک پہ آپ ءَ تلوسگ ءَ اِنت۔ محکمہ پی ایچ ای مہلوک ءَ آپ دیگ ءَ بے سوب اَنت۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ یک نیمگ ءَ مارا گران نہادی ءَ تکانسر کتگ، دومی نیمگ ءَ آپ ءِ تنگی مئے واستہ جنجالے جوڑ بوتگ۔ خاران شہر ءَ گند ءُ گسڑانی آکوٹے جوڑ بوتگ، صفائی نہ بوہگ ءِ سبب ءَ دمگ ءَ بدیں بو شنگ ایں، وڑ وڑیں نادراہی ہم شنگ اَنت۔ شنگکاری ءِ اداروکی وزیر جان اچکزئی ءُ ہزانگ ءِ وزیر امجد رشید ءَ گوشتگ کہ جہمندی جاگہاں بیپار ءِ واستہ کارمرز کنوکانی ہلاف ءَ کاروائی کنگ بہ بیت۔ آیوکیں 7 روچانی تہا قبضہ کتگیں سرکار زمینانی ڈیٹا یکجاہ کنگ باں، جنگلاں لینڈ مافیا ءِ قبضہ ءَ ہلاس کنائینگ۔ جیکب آباد ءَ آل پاکستان کلرکس ایسوسی ایشن ءِ نیمگ ءَ ملک ءِ گران نہادی ءِ ہلاپ ءَ کارگسی کارانی بائیکاٹ کنگ بوتگ۔ ملازماں گوشتگ کہ نگران سرکار مہلوک ءِ سرا ہمک روچ گران نہادی ءِ بمب چگل دیگ ءَ اِنت۔ تیل ءِ نہادانی گیشی ءِ سبب ءَ وردنی چیزانی نہاداں ہم آزمان ءَ روگ ءَ اَنت۔ پاکستان آمیدگسی کاروائی ءِ لائیو پیش داروکیں دومی ایشیائی ملک جوڑ بوتگ۔ کینیڈا ءُ برطانیہ ءَ ہم آمیدگس ءِ کاروائی لائیو پیش دارگ ءِ نظام رائج اِنت۔ گوستگیں روچ ءَ سپریم کورٹ ءَ پریکٹس اینڈ پروسیجر ایکٹ ءِ کیس ءَ ملک ءِ راجدپتر ءَ اولی رند ءَ تچک ءَ پیش دارگ بوتگ۔ چیئرمین بلاول بھٹو ءَ گوشتگ کہ گچینکاری ءِ تاریخ ءِ جار جنگ ءِ اختیار نہ اسٹیبلشمنٹ ءِ گورا ہست اِنت نہ کہ منی گورا اِنت۔ لیول پلینگ فیلڈ ءِ جیڑہ نون لیگ ءِ جیڑہ اِنت۔ لیول فیلڈ ءِ درگت ءَ لہتے اعتراض ہست اَنت۔ جمہوریت ءَ آزادی رائے اہمیت اِنت۔ لیول پلینگ فیلڈ ءِ گپ نوکی گندگ بوگ ءَ اِنت۔ سپریم کورٹ ءِ بندیگانی پروبیشن ءِ سرا رہائی ءِ قانون ءِ سرا زوت عمل درآمد ءِ پرمان۔ سپریم کورٹ ءَ بنجاہی ءُ صوبائی سرکار ءَ پروبیشن ءِ اہلیں درستیں مردمانی رہائی المی جوڑ کنگ ءِ پرمان ءَ گوشتگ کہ مزن وزیر ءُ مزنیں وزیرانی پروبیشن ءِ سرا رہائی ءِ قانون فعال بوگ لوٹیت۔ بندیگانی آزادانہ ءُ درستیں آئینی حق ہست اَنت۔ پیسریگیں بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ پاکستان ءِ دیمروئی ءَ چندیں مردم ءَ تکلیف ایں۔ نواز شریف ءَ پاکستان ءِ دیمروئی، ملک ءِ وشحالی ایں۔ نواز شریف ءِ سرکار اگاں ہلاس مہ بوتیں گڑا گران نہادی ہلاس بوتگ ات۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ ما کس ءَ دیوال ءَ جنگ ءَ نہ ایں، گچین کاریانی جار ءَ پد اتحاد ءِ گپ بوت کنت۔ الیکشن کمیشن ءَ گوں دزبندی کہ گچین کاریانی تاریخ ءَ بداں، نواز شریف ءِ واتری پیپلز پارٹی ءِ کوہنیں لوٹے۔